ناظرين پيپلز پارٽي جي سينٽرل ايگزيڪٽو ڪميٽي پاران اتحادي حڪومت جو ڀرپور ساٿ ڏيڻ ۽ لاهور ۾ رٿيل اجلاس ۾ شرڪت جو فيصلو ڪيو ويو آهي. اطلاعات کاتي جي صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته اتحادي حڪومت پنهنجو مدو پورو ڪندي، سي اي سي ۾ فيصلو ڪيو ويو آهي ته موجوده صورتحال ۾ پيپلز پارٽي اتحادين سان گڏ بيٺل هوندي، اسان هر دور جي حالتن جو مقابلو ڪيو ۽ هميشه جدوجهد ڪئي آهي، سڀاڻي لاهور ۾ اتحادي پارٽين جي اهم اجلاس ۾ شرڪت ڪئي ويندي. شرجيل ميمڻ چيو آهي ته ملڪ ۾ مهانگائي جي ذميوار پي ٽي آء جي اڳوڻي وفاقي سرڪار آهي جنهن I M F سان مهانگائي جو ٺاهه ڪيو ۽ موجوده سرڪار کي ٺاهه جي پاسداري ڪري غير مقبول فيصلا ڪرڻا پئجي ويا. سندس چوڻ هو ته امپائر غير جانبدار نه هجي ها ته پي ٽي آء پنجاب ۾ نه کٽي سگهي ها، اسان اسٽيبلشمينٽ جي نيوٽرل رهڻ جا حامي آهيون ۽ اسٽيبلشمينٽ کي نيوٽرل رهڻ گهرجي. وڌيڪ تفصيل شبير لاشاري جي هن report. Pakistan peoples party parliamentarian جي صدر آصف علي زرداري ۽ پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري جي صدارت هيٺ بلاول هائوس ڪراچي ۾ ٿيل پارٽي جي سينٽرل ايگزيڪيوٽو ڪميٽي جي اجلاس ۾ ملڪ جي موجوده سياسي صورتحال تي غور ويچار ڪندي اهم فيصلن جي منظوري ڏني وئي. پيپلز پارٽي جي سي اي سي جي اجلاس کانپوء اطلاعات کاتي جي صوبائي وزير شرجيل انعام ميمڻ ميڊيا سان ڳالهائيندي چيو ته اتحادي حڪومت پنهنجو مدو پورو ڪندي. سي اي سي اجلاس ۾ فيصلو ڪيو ويو ته موجوده صورتحال ۾ پيپلز پارٽي اتحادين سان گڏ بيٺل هوندي. هنن هر دور جي حالتن جو مقابلو ڪيو آهي ۽ هميشه جدوجهد ڪئي آهي. اس کرنٹ سچوئيشن ۾ پاڪستان پيپلز پارٽي اپني اتحادي جماعتون ڪي ساٿ کڙي رهي گي. پاڪستان پيپلز پارٽي ڪا وتيرا يه رها هي ڪي ڪڀي ڀي ڪسي مشڪل حالت ۾ اپني اتحادي جماعتون ڪو اڪيلا نهين ڇوڙنا. پاڪستان پيپلز پارٽي ني هميشه جدوجهدين ڪي هين اور هر حالات ڪا مقابلا ڪيا هي. پيپلز پارٽي اس ڪرنٽ سچوئيشن مين جتني ڀي الائيز هين ان ڪي ساٿ کڙي رهي گي. موجوده سياسي صورتحال پي ڪل لاهور مين ايڪ اهم اجلاس اتحادي جماعتون ڪا منعقد ڪيا جا رها هي. جس مين پاڪستان پيپلز پارٽي ڪي ليڊرشپ شرڪت ڪري گي. صوبائي وزير شرجيل انعام ميمڻ وڌيڪ چيو ته ملڪ ۾ مهانگائي جي ذميوار پي ٽي آء جي اڳوڻي وفاقي سرڪار آهي جنهن I M F سان مهانگائي جو ٺاهه ڪيو ۽ موجوده سرڪار کي ٺاهه جي پاسداري ڪري غير مقبول فيصلا ڪرڻا پئجي ويا. هن چيو ته امپائر غير جانبدار نه هجي ها ته پي ٽي آء پنجاب ۾ نه کٽي سگهي ها. اسان اسٽيبلشمينٽ جي نيوٽرل رهڻ جا حامي آهيون ۽ اسٽيبلشمينٽ کي نيوٽرل رهڻ گهرجي. سياست ۾ آني سي ليڪي آج دن تڪ يي شخص صرف اور صرف عوام سي جهوٽ بولتا هي، صرف اور صرف عوام ڪو ڌوڪا دهي ديتا هي، صرف اور صرف عوام ڪو مختلف ادارون ڪي ليي مختلف لوگون ڪي ليي يي شخص صرف غلط بيانيان ڪرتا هي. پاڪستان پيپلز پارٽي هميشه سي چاهتي ٿي اور هماري جدوجهد يي رهي هي ڪي هماري اسٽيبلشمينٽ نيوٽرل رهي. پيپلز پارٽي ڪا هميشه مطالبه يه رها هي ڪي هماري اسٽيبلشمينٽ پاليٽڪس ۾ نيوٽرل رهي، هماري اسٽيبلشمينٽ ملڪ ڪي ساري معاملات ۾ نيوٽرل رهي اور هم سمجهتي هين ڪي اسٽيبلشمينٽ نيوٽرل رهي هي اور جو ڀي غلط بيانيه يا جو ڀي پروپيگنڊاز عمران خان چاهي ملڪ ڪي ادارون ڪي ليي اپني اوپوننٽس ڪي ليي يا مختلف لوگون ڪي ليي ڪرتي آئي هين وو وقت ڪي ساٿ ساٿ جهوٽي ثابت هوتي آ رهي هين. اطلاعات کاتي جي صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو ته ملڪ جو وزيراعظم شهباز شريف آهي، جيڪڏهن عمران خان وٽ اڪثريت آهي ته سامهون اچي. سندس چوڻ هو ته ملڪ جي تاريخ ۾ پهريون ڀيرو عمران خان کي آئيني طريقي سان هٽايو ويو. اس وقت ملڪ ڪا وزيراعظم شهباز شريف صاحب هين اور ان ڪو آئيني طور پر قانوني طور پر ايڪ اڪثريت حاصل هي چاهي وو اڪثريت ايڪ ووٽ ڪي هو چاهي وو اڪثريت 10 ووٽون ڪي هو اگر عمران خان ڪي پاس ميجورٽي هي تو اسيمبلي ۾ آئي ووٽ آف نو ڪانفيڊنس لي ڪر آئي پاڪستان ڪي تاريخ ۾ پهلي مرتبه ڪوئي شخص آئيني طور پر اگر نڪالا گيا هي يا ڪس ڪو گهر ڀيجا گيا هي تو اس ڪا نام هي عمران خان اس سي پهلي هميشه يا تو 58 ٽو بي ڪي تلوار تلي يا ڪسي اور طريقي سي جو هي وو وزير اعظم نڪالي گئي هين پهلي دفعه آئيني طور پر ايڪ شخص ڪو گهر ڀيجا گيا هي اور اس ٽيمپرري وڪٽري ڪو اگر عمران خان سمجهتا هي ڪي بهت بڙي فتح هي مين سمجهتا هون ڪي يه وقت بتائي گا اور قوم ڪو پتا چلي گا ڪي عمران خان بهت بڙي گهاٽي ۾ جاني والا هي. سينٽرل ايگزيڪيوٽو ڪميٽي جي هائبرڊ اجلاس ۾ سينيٽر رضا رباني، نيئر بخاري، شيري رحمان، نثار احمد کوڙو، تاج حيدر، ڄام مهتاب ڏهر ۽ ٻين شرڪت ڪئي. ڪئميرا مين شاهين سان گڏ Shabbir Lashari, Dharti T V news, Karachi.